چاچانی دمک ءَ بندیں زبان۔ نبشتہ غفور شاد۔ بنی آدم ءِ زبان وتی تہا وت سک باز پرپیچ انت، بلے زبان ہردیں وتی درانگازی ءَ ازمی رنگ ءَ کنت۔ آ چہ لس زبان ءِ ہاتراپ ءُ ہبیلاں در کیت۔ زبان کہ درانگازی ءِ ساچشتی دروشمے زوریت، گڑا وتی دیم ءِ مردماں چو جلکی چکرینیت ءُ چہر ءُ چیدگ، شبین ءُ گوناپانی تاب ءُ ریسیں راہاں پرینیت کہ اودا ہمک ہوسپان دگہ ہزار شاہیں منزلانی ڈس ءُ نشون ءَ دئینت۔ ساچشتی زبانے ءِ پریچگ ءَ ہپت در ءُ 70 کوہانی گوازینگ ءَ پد ہم مردم آزمان ءِ پدانک بندگ ءَ سوبین نہ بنت۔ دنیا ءِ ہر زبان ءِ ماڑی ءِ بنشت گال انت۔ گال وتی ربیدگ ءُ روایتانی زماندار انت۔ ہر زبان ءِ گال چہ وتی جند ءِ ربیتاں وتی بزانتداری ءِ سپر ءَ در کپ انت۔ ہر گال وتی جند ءِ دودمان ءِ درانگازی ءَ کن انت۔ گال وہدے چہ ساچشتی زبان ءُ بیان ءِ برکت ءَ چہر، چیدگ، شبین، گوناپ ءُ زیبائی ءِ ایندگہ دروشمانی درشانی ءَ پیچدار ءُ پرپیچ بنت، اشانی پرپیچی ءُ باز بزانتی ءِ پشت ءَ ہما زبان ءِ دودمانی چاگرد انت کہ چہ ہمودا اے بزانتدار ءُ ماناساز بنت۔ چوناہا ساچشتی زبان مدام ستر ءُ موجری ءِ جمبراں تروہتگ، بلے ساچشت ءِ لہتے تہر انچین انت کہ آ وتی درانگازی ءَ بید ءِ پوشیدگی ءُ سرپوشی ءَ کت نہ کن انت۔ پوشیدگی ءُ سرپوشی ہر کجا کہ بیت، بزاں کہ اودا بزانت ءُ مانا ءِ بے گوازیں زرے موجود انت۔ چاچ ءِ ازم چہ ہمیشاں یکے۔ چاچ ءِ زبان چہر ءُ سرپوشیں زبانے۔ چاچ یا چہرے بیت یا وا چہر گرنچے۔ چاچ لس دروشم ءِ درانگازی نہ انت۔ چاچ ءِ درشان ءِ مستریں لوٹ ہمیش انت کہ آ وتی تچکیں پجار ءَ چیر بہ دنت، پرپیچ ءُ ریزداریں رنگے ءَ درانگاز بہ بیت، گالانی یک انچیں دار ءُ بندے بہ بیت کہ وانوک ءُ اشکنوک ءِ سسا ءُ سما ءَ باز پلواں بگردینیت۔ چاچ ءُ چستان مدام چہ پرتر ءُ مانتریں دمکاں گوزنت۔ پمیشکا اشکنوک ءُ وانوک ہردیں بزانت شوہازی ءَ درکپنت، آہانی زانت ءُ سسا یک جاہے ءُ یک ٹک ءُ یک تکے ءَ نہ اوشتیت۔ آ برے یک بزانتے دل ءَ جیڑیت۔ چاچ ءِ زبان ءَ ہمینچو پرریچان بئے، داں ہمینچو مانگیشان بئے۔ چاچ ءِ زبان وتی گوشداروک ءِ سسا ءُ سما ءَ برے یک بزانتے ءِ نیمگ ءَ گردیننت۔ اے کمال ہما گالانی انت کہ آ چہ گوناپ ءُ چہراپ ءَ جان شودنت یا چہر گرنچیں زرے ءَ ایر بوکنت۔ چاچ دنیا ءِ زبانانی ساچشتی درانگازی ءِ باز کوہن ءُ چہ مشکل تریں تہراں یکے۔ بلوچی زبان ءِ پولوک ءُ درجنوک ہردیں وتی کوہنیں لبزانکی گوہرانی پولگ ءُ شوہازگ ءَ درکپنت، آ وتی چاچ ءُ چیستانانی ساچشتانی تاب ءُ ریس ءُ مار ءُ پیچیں زبان ءَ گوں الم ڈیک ورنت۔ چاچ بلوچی لبزانک ءِ کوہنتریں شعری درشانے۔ اے درشان زیباہیں لبزانی کمائشت ءِ عجب رنگیں درانگازی یے۔ آسکے ماں حصارا درنگیں، وتاسا جتا پرینتگ، پنچ مردا چتا گرینتگ۔ اگاں کسے چاچ ءِ پیشدار ءُ پوشیدگی ءُ ستر ءُ موجری ءِ نیمگ ءَ بجیڑیت، داں ہمک گال ستر ءُ اندیمی ءِ جمبراں پچا گپتگ۔ کس زانت نہ کنت کہ اے آسک چی یے کہ حصاراں درنگ انت۔ اے گال وتاس انت کہ وتی آس انت۔ پنچ مرد چونیں مرد انت؟ چہ کجا اتکگ انت؟ بلی توری اے چاچ ءَ آسک ءِ پدری بزانت کبلیگ انت۔ وتاس ءِ بزانت کلیت ءُ پنچیں مردانی پدری بزانت دست ءِ پنچیں موردانگانی انت۔ بلے اگاں کسے تہچاری ءُ تہماری ءِ دورسریں راہانی مساپر بہ بیت، داں اے چاچ ءِ درستیں ماتگال بزاں آسک، حصار، وتاس ءُ پنچیں مرد دگہ ہزاراں بزانت وتی ساہگ ءَ پناہ دئینت۔ ہمے رنگ ءَ جہل ءَ داتگیں اے چاچانی چہری دروشماں سیل کن ات ءُ وتی زانت ءِ کمیت ءَ سنج کن ات ءُ بزانتانی پرپیچیں سپراں در بہ کپ ات۔ اولی شہرا آسے کپت، دومی شہرا ڈاہ ءُ شور، سیمی شہر ءَ دوتک ءَ۔ اے چاچ ءِ چہری زبان ءَ دلگوش کن ات۔ سرجمیں زبان ابہام ءُ سرپوش انت۔ سادگیں لبزاناں انچیں وزمے کماتگ ءُ رد ءُ بند داتگ کہ اے سہیں بندانی تہا ماناہانی جنگلے آباد کتگ۔ اے چاچ ءِ اولی شہر، دومی شہر ءُ پدا سیمی شہر ءِ گالاں دلگوش گور کن ات۔ ہر سہیں شہر ہچ زانگ نہ بنت کہ کجا انت، کئی شہر انت، رد پہ رد انت یا دور ءُ گستا انت۔ پدا شہر ءِ جند ءِ گال ءِ مزن بزانتی ءَ بچار ات کہ یک شہرے ءَ چے چے نہ بیت۔ مردم، مارشت، جوزگ، بیمارگی، ناواہگی، ہمساہگی، ساہدار، بے ساہ، بیپار، گوازی، دزی دازی، مہر ءُ مڑائی، قہر ءُ جتائی، کڈک، ماڑی، شاہ ءُ گدائی، کجام کردار انت کہ شہر ءَ مہ گواہیت؟ چوش ہم زانگ نہ بیت کہ آس پرچا کپتگ، کیا مان داشتگ، دوستیا کہ دژمنیا۔ پدا آس اگاں اولی شہر ءَ کپتہ، داں دومی شہر ءَ پرچا ڈاہ ءُ شور انت ءُ سیمی شہر ءَ پرچا دوتکا انت؟ اے ہر سہیں شہرانی وت ماں وتی نزیکی چی انت؟ ہمے مانگیشگی ءَ پدا آس، ڈاہ ءُ شور ءُ دوتکا ءِ لبزانی سیادی ءَ بچار۔ ہمودا کہ آس کپیت، ڈاہ ءُ شور بیت۔ ہمودا کہ آس ءُ ڈاہ ءُ شور بیت، اودا دوتکا ہم الم بیت۔ بلے پدا جیڑگانی واگاں دگہ نیمگے ءَ ترینیت کہ راستے ہمودا آس کپیت، کوکار ءُ سلوات ءُ لوڈ ءُ ہاڈہور بیت۔ بلے چشیں جاور یکیں وہد ءَ یکیں جاہ ءَ ودی بنت۔ ادا و جاور یکسر مٹ انت۔ آس اولی شہر ءَ کپتگ، ڈاہ ءُ شور دومی شہر ءَ انت ءُ دوتکا سیمی شہر ءَ۔ پدا چوش ہم زانگ نہ بیت کہ اے شہرانی میان ءِ سیادی چی انت۔ مہر ءِ سیادی یا قہر ءِ، پرچا کہ ہر دو رنگ ءَ چوشیں جاوراں آس ءَ پد ڈاہ ءُ شور ءُ دوتکا ودی بوت کنت۔ بانور چہ کل ءَ در کپیت، کلیں جہان رژناہ بیت۔ ادا اے چاچ ءِ بانور ءِ گال مرد ءُ مار کرزیت۔ اے بانور آجوئی ءِ وشیں روچ انت، زانش ءُ علم انت، گروک ءُ بجلی انت، امن ءُ ایمنی انت، وشحالی ءُ آسراتی انت، ہمپتی ءُ تپاکی انت۔ چی انت ہمے بانور کہ چہ آئی ءِ ہاک ءَ یک گیدی روژنا بیت؟ ادا وہدے کلیں جہان ءِ گال کیت، اے گال بانور ءَ چہ شخصی آپ ءُ آبند ءُ شہار ءُ سیمسراں مستریں چیزے جوڑ کنت۔ بانور ءِ گال ءِ شہار ءِ تہا یک جہانی ءُ میان استمانی شاہگانی یے کاریت۔ ادا بانور ایوک ءَ شررنگ ءُ زیبائیں پری دروشمے نہ بیت، بلکیں اے گال برزا داتگیں توامیں پجار ءُ گیشواریاں ابید ہم دگہ بازیں بزانت ءُ مانا وتی اندر ءَ جاہ دئیگ ءُ نوکیں بزانتاری ءِ زور ءُ واک ءَ داریت۔ پری یے پاد کیت وابا، بندیت شیشما کریابا، نگداں ایر کنت باپارا، ولداں بار کنت بازارا۔ نوں اے چاچ ءِ زیبائی ءِ ہمراہی ءَ ایشی ءِ چار ءُ چیدگی زبان ءَ بجیڑ ات۔ پری یے وابا پاد کیت ءُ آئی ءِ پاد آہگ ءَ شیشمے کریاب بیت، نگداں پہ باپارا ایر کنت ءُ ولداں بازارا بہر کنت۔ ادا پری، شیشم، نگد ءُ ولد ءِ گال پہ وتی وانوک ءُ گوشداروکاں ہزاراں ٹک، نشان، جست ءُ پرس پشت گیجنت۔ ہمودا کہ نشان ءُ ٹک ءُ جست ءُ نشان است، اودا پوشیدگی ءُ سرپوشی الم بیت۔ ہما کہ لبز ءُ گال ستر ءُ موجر بنت ءُ اودا مانا ءُ بزانتانی لشکرے در رچیت۔ اے باز دروشمیں گالانی ہزار بزانتی ءَ ہر کس بہمانیت ءُ حیران بیت۔ اے گال انچیں وڑ ءُ وزمے ءَ کماتگ انت کہ ہر وانوک ءَ بزانتانی ہزار کشکیں منزلے ءَ سر کن انت۔ اے گالاں گوں ہپرنگیں بزانتاں چو نسد ءُ نکٹوکیں تیلی ءِ پالیچاں پریسان بو، مانگیشان بو، پدا پریسان بو ءُ پدا مانگیشان بو۔ چیزے دیستگوں سبزا رنگ، برزیں جاگہاں بوتا درنگ، آوازی وش چو کہ چنگ۔ اے چاچانی ساچکارانی مستریں کمال گالانی کماہگ ءُ ایرآرگ ءِ ہمراہی ءَ آہانی بے دروریں گچینگ انت۔ اے برز ءِ چاچا بچار ات، ایشی ءِ سربند ءِ سری گال چیز انت ءُ گڈی بند ءِ اول گال آواز انت۔ چیز ءِ گال گیشتر پہ بے ساہ ءَ کارمرز بیت، پمیشکا مردمانی پگر ءَ پہ بزانت سازی ءَ باز جانب ءَ بارت کہ اے سبز رنگیں چیز چے بوت کنت کہ اے جہل نہ نندیت و برزیں جاگہاں درنگ انت۔ پدا اے درنگ ءِ گال ہم عجب مانا داریں گالے۔ لوجان بوگ ءِ بزانت ءَ دیگ ءَ انت، اوشتگ و جلگ ءِ ہم مانا سازگ ءَ انت و لوگ، کدوہ و کڈک ءِ ہم بزانت ءَ درشان کنگ ءَ انت۔ ادا آواز ءِ گال ءَ ہم عجب مانگیشگی ودی کتگ کہ اے آواز ساہدارے ئیگ انت یا بے ساہی ءِ۔ پدا آواز ءِ چو چنگ ءَ وش بوگ ءِ شبین پگر ءِ کمیت ءَ پہ بزانت و مانا ءَ برے یک نیمگے و برے یک جانبے بارت کہ اے آواز ساہدارے ئیگ انت یا بے ساہی ءِ۔ پدا آواز ءِ چو چنگ ءَ وش بوگ ءِ شبین پگر ءِ کمیت ءَ پہ بزانت و مانا ءَ برے یک نیمگے ءَ و برے یک جانبے ءَ بارت کہ اے چیز چہ چیزے کہ برزیں جاگہے درنگ انت۔ باریں اے درنگ جاہ حصارے، گواتگرے یا دکانیں گورے، ہچ زانگ نہ بیت۔ و آواز کئی آواز انت؟ چونیں آوازے کہ چو چنگ ءَ پرزیمر و وش ہلان انت؟ برزئی چاچانی پدری بزانت و مانا توری ہرچی بہ بنت، بلے اے چاچانی گال کہ ہما رنگ ءَ کماہگ بوتگ انت، اشانی سرجمیں زبان پوشیدگی و چہرگ انت۔ چوناہا ساچشتی زبان توری شعری رنگ ءَ بہ بیت یا ردانکی دروشم ءَ، آئی کارمرزی زیبائیں رنگے ءَ بیت۔ اے زیبائی ءِ تہا چہر، شبین، چیدگ، گوناپ و زبان ءِ زیبائی ءِ ایندگہ بازیں دروشم و ہنرکاری جاہے نہ جاہے، وڑے نہ وڑے ءَ کارمرز بنت۔ اگاں مہ بنت، گڑا بزاں کہ ساچشت وتی ساچشتی قدر و قیمت ءَ ببا دنت۔ چاچ ساچشتی زبان ءِ ہما تہر انت کہ آئی ءِ کارمرزی ءِ اولی لوٹ ہمیش انت کہ آئی ءِ زبان موجریں رنگے ءَ کار گرگ بہ بیت و تل تل ءَ سرپوشیں دروشم ءَ درانگازگ بہ بیت۔ پمیشکا چاچ ازم درانگازی ءِ پرپیچ و مشکل تریں تہر انت کہ ایشی ءِ کلات و ماڑی ءِ چاریں پلواں چہر و چیدگانی دمک ءَ بستگیں سپاہی مدام چاڑکہ و تیار ءَ اوشتاتگ انت۔ بلوچی سرزبانی لبزانک بلوچ ءِ لبزانکی روایتانی بنشت انت۔ مئے پیریناں زبان زیبائی ءِ گران و پرپیچیں دروشم و رنگانی کارمرزی ءَ پہ دل نہ رنجینتگ۔ ینگرتگیں گالانی واہنداں پہ وتی آؤکیں پدریچاں بے کساسیں مڈی یل داتگ و چہ ادا رپتگ انت۔ اے نوں مئے نگدی ذمہ واری انت کہ ما وتی گوھریں لالانی بستار و ارزشتاں چہ بیگانگ مہ بیں و وت پجار و وت شناسی ءَ دگرانی دردپاں چمدار و سوالیگ مہ بیں و وتی جند ءِ رنگ ءَ دگرانی آدینکاں مہ شوہازیں۔ سرشون، آساپ آن لائن۔ History maker Balochi.